او امان، ڏس پنهنجي پيء کي، ڪٿي پاڻي لڌس يا نه؟ امان، پاڻي سڀ ختم ٿي ويو آهي. دعا ڪر ته بابا ڪٿان پاڻي ڳولي اچي يا ته هتان ڪو قافلو گذري، نه ته هن بيابان ۾ ڪوڪو ڪري مري وينداسين. خدا ڪري ته بابا پاڻي کڻي اچي. هاڻي ته وک به چوري نٿا سگهون. همت ڪر. بابا چئي پيو ته هن پار پاڻي جو هڪڙو چشمو آهي. پوء اتي سڀ هلي ڊوهه ڪري پاڻي پيئنداسين. همت ساٿ ڇڏي وئي آهي امان. هاڻي ته وک به نٿي چوري سگهان. مالڪ سائين! تون ئي ڪا ڀلائي ڪر. تون ئي ڪا مهر ڪر. تون ئي اسان جي ٻيڙي کي پار ڪر. اسان تي رحم ڪر منهنجا مولا. ڇا توکي ٽيم جي خبر پوي ٿي؟ نه. پوء ڇا جي لاء بابا هن ۾ جهاتيون پائڻ جي ڪوشش ٿو ڪرين؟ مون کي اڳي ئي انتظار ٿڪائي وڌو آهي يار. صاحب، ويهو ڀلا ڪرسي تي. يار خادمن کي سمجهاء، ايتري ويتر ٿو پريشان ڪرين. اڙي بيوقوف، صاحب چئي ٿو پريشان آهيان، ٿڪو ناهيان. يار ڪمال ٿي ويو، چوي ٿو ته ٿڪو آهيان، وري ڪرسي کڻي آڻي ڏنيمانس، چئي ٿو ٿڪو ناهيان. صاحب جو به الائي ڇا مسئلو آ. جڏهن مينڍ مچي ويندي ته پوء هروڀرو انتظار ڪرڻ جي ڪهڙي ضرورت آ. ڪاڏي ويندي هيڏي ايندي نه. ڏي خبر ڊڊا، ڪاڏي نڪرڻ جو پروگرام؟ ڪامران تميز سان ڳالهاء، اهو ڊڊڙا ڇا آهي؟ اڙي يار اهو مان ٿورئي پيو چوان، اهو ته تو واري سنگت پئي چئي ته شهر ۾ کائي کائي ڊڍو ٿي پيو آهين. ڇڏ يار ڪامران، هو ته آهن ئي بيوقوف، وري تون به انهن وانگر بيوقوفاڻي ڳالهيون پيو ڪرين. پر يار هو دل جا صاف اٿئي، اسان ته انهن کي پاڻي جي صلاح به نه ڪئي، هو ته توکي زبردستي چانهه جي لاء وٺيو پيا وڃن، جڏهن ته شهر به اسان جو ۽ چانهه جي صلاح وري هو پيا ڪن. ها يار، ڪهڙي به هنن ۾ بک ۽ بدحالي ڇو نه هجي، پر مهمان نوازي ۾ هو دل جا صاف اٿئي. عجب جيڪڏهن اسان انهن جي طرف هلنداسين نه ته هو اسان کي جيء ۾ جايون ڏيندا، جيء ۾ جايون. هاڻي هو توکي اتان تڙي ڪڍندا. تنهنجي اوقات ڏسي چڪا آهن. هاڻي اهو نه سوچ. ايتري عزت توکي ڪونه ملندي. هنن جي اڳيان پنهنجي عزت ڪيرائي چڪو آهين. ڪامران ڇا ڪيان؟ منهنجون به ڪي مجبوريون آهن. تون هن جي مدد نه ڪر، پر عزت ته لهڻ نه. ڪامران جيڪڏهن مون هن جي عزت ڪئي نه ته هو منهنجي ڳچي ۾ پئجي ويندا. مرضي جو مالڪ آهين. سنگت تنهنجي آهي، منهنجو ڇا؟ ڪامران اهو منهنجي سنگت آهي. انهن کي فيس به مان پاڻ ڪندس. بار منهنجي مٿان آهي، تنهنجي مٿان نه. ٺيڪ آ ڊڊا، ٺيڪ آ. ڏس يار ڪامران، جيڪڏهن ٻيهر اهو ڊڊا چئي نه ته پوء ڳالهائڻ ٻولائڻ کان هليا وينداسين. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.